CSS. ما CSS برشا حديث، برشا كلام، كالعادة برافو للوطنية اللي عادتنا طرح واللي خلته خويا قاتك نعديه replay هكا، عامله لنا مزية تقول عليه لك عامل مزية لا شيء. راهو اقسم بالله راهو فضيحة، اقسم بالله راهو شيء بك. راهو كي تشوف ماتشات décisifs كيما ذوما ما يتعداوش في التلفزة، تقول يتمنكوا علينا، يفرقوا فيهم علينا. اقل حاجة خلي العباد تتفرج، خلي تشوف الجمعيات كيفاش تكور، خلي تشوف كورتنا وين وصلت. ما يعديوش. ال CSS كي وصلت المرحلة ذي راهو اللوم الكل على الاداره، و l'Étoile كي وصلت المرحلة ذي وفي stress كيما ذي و pression كيما ذي اللوم الكل على الاداره، على رئيس الجمعية وعلى لاهين الكل في transfert ات. ادارة CSS 13 joueurs، ثلاثة جولة يشاركوا. الناس تحكي l'Étoile ما فماش effectif باش تلعب، غير joueur ات هبطت بقليب. joueur ات CSS نهار اليوم غايبين. على الاقل joueur ات l'Étoile كان فما قليب، كانت فما روح، joueur ات تحارب دقيقة 90. joueur ات CSS شيء يضحك، اقسم بالله شيء يضحك، والله شيء يضحك. حمزة جلاسي تشوف يكور في ال CSS تقول لي نعم بو الوقت، الجويني على اليسار تشوف يكور في ال CSS تقول لي نعم بو الوقت. برشا joueur ات في ال CSS حرام في حرام يكوروا. كلمة CSS برشا فيهم، حتى في l'Étoile نفس الحكاية، حتى في بن وحتى في l'Espérance برشا joueur ات يكوروا في جمعية توانسة كبار، برشا فيهم اقسم بالله برشا. ال CSS بالتشكيله هكايا: في ال cage دحمان، على اليمين مثلوثي، على اليسار جويني، في l'axe عمامو وغرام، قدامه جلاسي، على اليمين عندك في الوسط بن علي، على اليسار بكير ولا الوسلاتي، كل مرة يبدلوا في بعضهم، على اليسار المرزوقي، على اليمين نفس الحكاية الوسلاتي بكير، كل مرة يبدلوا. كراس حرب وحيد ياسين شواط. زوج جمعيات l'Étoile وال CSS واللي هو فما تكوين مرضك في طرح l'Étoile مرضني العريبي وخلاص نفرج طرح CSS مرضني شواط اكثر، باللي على الاقل العريبي مرك، لكن شواط تبكي على همه اللي ضيعوا. عباد تتمنى باش تهبط تكور في ال CSS وتكور مع ال CSS وتجي des occasions كيما كيك. اقسم بالله عباد تتمنى، لازمته مش كبسة باهي، فوت الكبسه باهي. شواط لازم يفيق على روحه شوية خاطر قاعد يضيع في كور راهم بالرسمي عباد تتمناهم. عباد تتمنى تكور في ال CSS وتتمنى تجيهم des occasions كيما كيك. هو يكور ومتملح وجو باهي، star في الجمعيه، كيف وكيف المرزوقي اجلاسي، الكلهم تقول عليهم يكوروا في niveau اخر، تقول عليهم ولا تقول عليهم joueur ات ياسر واو. راكم تفشى قدام joueur ات، برشا joueur ات راكم اقسم بالله تفشى، والله تفشى. راهو بالرسمي حالي يبكي، حال ال CSS تو يبكي، والجماعة التوانسة كلهم حلهم يبكي والله. كما قلت لكم التشكيلة ذيك كانت 4-1 4-1، لكن فما برشا كلام، نقطة استفهام كبيره. جلاسي شعم في ال CSS، جلاسي كسر اللعب، رزين باش يخرج كوره، حتى كورة كانت تمشي صحيحه يعاود يرجع بها لتالي. milieu défensif كيما ذا اللوم ادارة ال CSS كيفاش ما جابتش milieu défensif اخر باش تكبس اكثر، خاطر ياسر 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 ضر وسط ال CSS اليوم ياسر، باش حتى كورة باش يخرجها ما نجمش يخرجها صحيح. طلع عندك milieu défensif انت l'Étoile اللي صنع الفارق اليوم هو وسطها، ال CSS ضرها وسطها اليوم ياسر، وسطها مش قادر باش يخرج كوره. راهو اقسم بالله فضيحة. عندك جهة اليسار ميته، جويني ميت على اليسار، حطوه قنطرة مش مرة مش اثنين، ميت côté offensivement ضايع والله. كيفاش واقف تقوم تضحك، تقول ال joueur هذايا يستحق يكون في ال CSS؟ نقطة استفهام. l'entraîneur هبط بن علي في الوسط، نقطة استفهام اخر. كور ك demi، نقطة استفهام بالرسمي كبيرة. الوسلاتي ياسر مرخوف، ياسر محلول وياسر مرخوف، وياسر يلعب على التصاور وياسر يلعب على الزينة ويلعب ياسر بالصعيب، كيفو كيف بكير، الزوز يلعبوا ياسر خويا تقول عليهم joueur ات هابطين star في جمعية. ياسر خويا يلعبوا على التصاور، ياسر يموتوا على الصعيب، وقت اللي فما السهل ما يستمشوش بالسهل. surtout عندك الوسلاتي حاب ياسر خويا فازي، حاب ياسر يعمل geste، حاب يعمل برشا خويا فازات مزيانين geste وات، لكن يا خويا match décisif راك ماكش رابح، راك لا راك خاسر، خاسر 3-1. راهو لازم كل كرة بحسابها وكل دقيقة بحسابها، لازم تمركي، مش لازم تلعب لي على التصاور. يرحم بوك. كيف المرزوقي نفس الكلام، برشا joueur ات بابور مزفر مع CSS. لازم خويا ادارة ال CSS تاخذ خويا حسابها، لازم ادارة CSS يا خسارة اللي جت هذيا توا، لازم joueur ات يتحاسبوا عليها، لازم فما كلام باش تحكيه، ولازم خويا تصير réunion، لازم خويا برشا برشا خويا عباد م staff و joueur ات لازم يطيروا. لازم ادارة CSS تلقى حل للجهة اليسار، تلقى حل لل attaque نتاعها، وتلقى حل للوسط نتاعها، خاطر عندها مشكلة كبيرة ياسر، وما تنجمش تلعب ب un jeune في match décisif كيما هذايا، و un jeune ما عندوش خبره كبيرة تهبط في match décisif هذايا ترمي عليه partie من اللوم. كي تتفرج match CSS تشوفها كيفاش تهاجم بالأربعة واحد اثنين واحد اثنين بشواط ومرزوقي، واحد عندك يوصل 18 ميرا شيء والاخر يوصل 18 يولي c'est bon يعمل مع كل كرة تجي يضيعها. ب les occasions اللي جاو، حتى défenseur ات بارادو غلطوا وجات خويا حبته كورة مشات مع كوره، لكن هو ما حبيش، مش هو ما حبيش، هو كيك يضيع على غالب. شوات متعود على تضييع الفرص وكمية هائلة من فرص قاعد يضيع فيها مع CSS، ونقطة استفهام كبيره، نقطة استفهام كبيرة على ادارة CSS كيفاش ما جابتش remplaçant ولا un joueur ينجم يقدم اضافه كبيرة في الهجوم تاع CSS. لكن ك rôle défensif CSS تاخذ تشكيله 4-5-1، وكالعادة شوات وحده يعوم خويا، طيش له كورة خليه يجري، كان مشيت معاه صحه، كان مشيتش معاه لا غالب، حتى كي تمشي معاه ما تفرحش ياسر، يا كورة ضايعة يا contrôle ضايع، ما تفهموش ك attaquant بالرسم، ما تفهموش، يبرك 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 وبعد يمركيلك but والعباد تكمل، الجمهور ال CSS يدز معاه يقول الحمد لله فاق، يعاود تروح لين بعض يزيد يبرك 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 يبرك. لازم ادارة CSS تلقى حل، تلعب contre جمعية tactiquement وقفت مليح، سكرت اللعبه، عملت كل شيء، حتى كي الكره مشيت مع ال CSS، لكن ال CSS ضيعت ياسر فرص، ضيعت ياسر ياسر فرص ضيعتهم. انها تلعب contre جمعية وتهاجم contre جمعية تدافع ب5-3-2، تلعب زوز على ال contre برك، كيفاش تهاجم الجمعية هذيا بال4-3-3 راهي صنعت فرق كبير. لازم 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 ادارة CSS تلقى حل، لازم خويا ميركاتو الجاي ولا اللي هو لازم برشا برشا joueur ات يزاو ما لعبوا في ال CSS، لازم تلقى حل للجهة اللي صار، حل للوسط وحل لل attaque، surtout ان ال CSS تشوفها عندها 13 joueur وثلاثة جول ماشيين يلعبوا في match décisif كيما هذايا، تقولي نعم بالوقت شنو هي الادارة هذه وشنو هي المشاكل هذه وراها، مش مشاكل من اللي جا l'entraîneur الجديد نتاعها القديم اللي تو مزكي خرج، مشاكل من قبل من مديدة عندها من ايامات كرول، عندها برشا مشاكل ال CSS، وكل مرة وعود تنصلحوا تنصلحوا تنصلحوا، كل مرة يخرجوا واحد يطردوه، لكن ما حد شيء، الصحيح يجيبوا ربي، كيف كيف l'Étoile، كيف كيف بن قردان، مشاكل كبيرة في جمعية تونس.